مارا عمری بھی بہار گائی ندیستہ چمہ، مارا عمری بھی بہار گائی ندیستہ چمہ، زند بھی لذتیں زندان نگوستہ چمہ، بس دل صدق و یقینی وتی جندہ سرکاں، بس دل صدق و یقینی وتی جندہ سرکاں، ما وکور پہمی ازل اچ نبستگ چمہ، مارا عمری بھی بہار گائی ندیستگ چمہ، زندگی انچو گوشے میگو ترا کھیت کٹی، زندگی انچو گوشے میگو ترا کھیت کٹی، تو امروزہ بلے اچ نون تگ چمہ، مارا افسوس وتی جند تہا رنجو ملام، مارا افسوس وتی جند تہا رنجو ملام، زند پارسائیں دو براگ انگت نبرستگ چمہ، مارا عمری بیت بہار گائی ندیستگ چمہ، او امروزہ دو گال بست نبیم پا دگراں، او امروزہ دو گال بست نبیم پا دگراں، سلہیں دروتے لگام انچو شبستگ چمہ، کئے بپلگاری زرے لنش پتارانی ردا، کئے بپلگاری زرے لنش پتارانی ردا، او کیک اش آب کدی رنگ شمشتگ چمہ، او تی جستے جواب پما مدامی یکیں، او تی جستے جواب پما مدامی یکیں، پوتی ذاتا کریم انگا نگرے تگ چمہ، او مارا عمری بھی بہار گائی ندیستہ چمہ، زند بی لذتیں زندان نگوستگ چمہ۔